ئەتكەن يىلى شۇ، بىزمۇ نېمە ئىش قىلىشنى بىلمەي، شىركەتنىڭ ئىشىدا قالغان ۋاقىتلاردا ئۆگىنىشنى ئاساس قىلىپ تۇرۇپ، شۇنداق بىر نەچچە ساۋاقداشلار بىلەن تونۇشۇپ، ئۆزئارا شىركەتلىرىمىزنى ئېكسكۇرسىيە قىلىپ يۈردۇق. يۈرۈش جەريانىدا شۇ مۇشۇ بىر كەلگەندىن كېيىن، بۇ يەردە ئاڭلاپ ئېيتقاندەك، بۇ يەرگە كەلگەندىن كېيىن بىز بۇلارنىڭ مائارىپ ئىشى بىلەن شۇغۇللىنىۋاتقان بايقىدۇق. بايقىغاندىن كېيىن كەينىدىن ئىچكىرى دەپ سوراپ بىر كىرسەم، شۇنىڭ بىلەن مەن ئاباي ئېيتقاندەك ھەيران قالغاندەك، بۇ يەردە ئوقۇتقۇچى يوق، قانداق ئوقۇيدۇ دەپ شۇنىڭغا قىزىقىپ قاپلا سورىغاندىن كېيىن بۇلار ئاشۇ ماتېرىيالنى كۆرسەتتى. بۇ ماتېرىيالنىڭ لۇغەتىسىنى تەرجىمە قىلغان ۋاقىتتا ئەمدى تېز سۈرئەتتە تەرجىمە قىلىپ، ئۇنىڭ ئۈستىگە كەسپىي جەھەتتە ئازراق مەسىلە توغرىلىق دەرىجىسى بىلەن ھېلىقى گۈزەللىك، بەدىئىيلىك دەرىجىسى تۆۋەن بولۇپ قاپتۇ. شۇنىڭ بىلەن مەن بۇلارغا پىكىرنى ئوتتۇرىغا قويۇپ، بىز بۇنى ھۆكۈمەتنىڭ قولىغا قارىمايلى، شىركەتنىڭ كۈچى بىلەن ئىشقا ئاشۇرىلى، بۇ تامامەن شىركەتلەر قىلالايدۇ. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭكى ئالدىدا بىزگە مەسلىھەتچىنى مائارىپ سېپىگە تەۋە فىلىملەرنىڭ قاتارىدا جەمئىيەتكە ئومۇملاشتۇرۇپ، بۇنىڭغا مۇۋەپپەقىيەت قازانغاندىن كېيىن، بۇنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشىدا ئېنىقلا بۇ يۈزلىنىش بولىدۇ دېگەن پىكىرنى بەردىم. ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا خاڭجۇ باش شتابتىن ئادەم كېلىپ، بىزنىڭ شىركەتنى ئېكسكۇرسىيە قىلىپ، قىلالايدىغان ئىقتىدارىمىزنى كۆرمەكچى بولدى. كەلگەندىن كېيىن بىزنىڭ ھەممە نەرسىلىرىمىزنىڭ مىساللىرىمىز، ئۇنىڭ بۇ سائەت بولغان ۋاقتىمىز ئۇزۇن بولغاندىن كېيىن بۇلارنىڭ ئۇنىڭغا قوشۇلۇپ، كەينىدىن بىزنى ئۇلاردىن يەنە قايتا ئىچكى قەدەمدە نېمىگە ھەمكارلىشالايمىز دەپ، ئاندىن كېيىن بىزنى خاڭجۇغا تەكلىپ قىلدى. خاڭجۇغا بۇ ياقتا كۆرۈشكەندىن كېيىن، ئاندىن بىز تېخىمۇ بۇ يالغۇز بىر ئادەتتىكى دەرسنى تەرجىمە قىلىش ئەمەس، ئەمدى بىز بىر تەرەپتىن تەرجىمە قىلىش بىلەن بىرگە، يەنە بىر تەرەپتىن ئەمدى مۇشۇ قېلىپتىكى ئىجادىيەت ئۇسلۇبىغا بىز 100% كىرەلەيدىكەنمىز. ئەمما بىزنىڭ شىركەت ئەمدى ئاساسلىق تېخنىكىلىق ھالقىنى ھەل قىلىپ بەرسە، ئەمدى بۈگۈن سىلەردەك ئوقۇتقۇچى مۇشۇ زىيادە خانىمنى باشلىق مەسلىھەت چاقىرىشىمىزدىكى مەقسەت نېمە دېگەندە، كەلگۈسىدىكى ئەمدى بىر توپ ئىجادىيەت قوشۇنى توغرىلىق دەرىجىسىنى يۇقىرىلىتىش ئۈچۈن بۇنىڭغا نازارەت قوشۇنى، ئۆزىمىزنىڭ ئەسەرلىرىنىڭكى مۇشۇ بىرلىككە كەلگەن ئۆلچەم، ئومۇمىي ئاتالغۇ، دۇنيادا ئاتالغۇ بولغان مۇشۇ نەرسىگە كەلگەندە چوقۇم تولۇقلايمىز دېگەن ئاساسنى قىلىپ تۇرۇپ، شۇنىڭغا ئەمدى مۇشۇ بىر گۇرۇپپىنى تەسىس قىلىشنى قىلدۇق. پۈتۈن پەنلەرنى تەرجىمە قىلىپ ئىشلەپ بولغان بۇلار. مەيلى فىزىكا بولسۇن، مەيلى خىمىيە بولسۇن، ئىشقىلىپ ھازىر باشلانغۇچتىن تارتىپ ئىنگلىز تىلى، ئەدەبىيات دەرسى، ئەمدى خەنزۇچە ئەدەبىيات دەرسى. ھەممىسى ناھايىتى تولۇق ئىشلىنىپ بولغان. ئەمدى بىز بۇنى بىرىنچى قەدەمدە ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى بازار ئېھتىياجىدا ماتېماتىكا قىسمىدا ئەڭ زور ھېلىقى كامچىلىق بولغاندىن كېيىن بىز ئەمدى ماتېماتىكا دەرسىنى تاللىدۇق. تولۇقسىزنىڭكىدىن كىرىپ بارا-بارا تولۇقلاپ ماڭامىز دېگەن ئارزۇ بىلەن قىلىۋاتىمىز. ئەمدى قالغىنى ئەمدى بۇنىڭدا شۇ يېڭىچە ئىلىم چۈشەندۈرۈش ئۇسۇلى، ئاندىن كېيىن بەدىئىي كۆرۈنۈشتە ئۆگىتىش بۇنىڭدا قوللىنىلدى. ئاندىن كېيىن ئەتراپلىق ئىلمىي يەتكۈزۈش مەقسىتىگە يەتكۈزىدۇ بۇنىڭدا. ئەمدى نېمىنى قالتىس دەرسخانا دەيمىز؟ بۇنىڭدا ئەمدى ئاساسىي دەرسخانىنىڭكى لايىھە سەزگۈسى ئارقىلىق كىنو ئەندىزىسىنى ئىشلىتىش بۇنىڭغا. ئەمدى بۇندىن كېيىن بۇ مائارىپ ئەمەس بۇ، بۇ بىر كىنو. بۇندىن كېيىن ئەمدى بۇنىڭغا كىنو تۇتقان پوزىتسىيە بىلەن كىنو دەپ قارايمىز. شۇنىڭ بىلەن ئەمدى بۇنىڭدا ئارقا سەپتە خۇددى سىلەرگە ئوخشاش يەنە بىز مۇشۇ قوشۇنىمىزنى يەنىمۇ كېڭەيتىپ، بىر تۈركۈم ئەمدى مۇشۇ مائارىپنىڭكى قابىل ئوقۇتقۇچىلىرى بىلەن ئەمدى تېخنىك خادىملارنى تەربىيەلەپ چىقىشىمىز كېرەك. بىز ئەمدى سىلەرگە، سىلەردىكى ئوي، خىيال تەرەپتىن سىلەر مەسئۇل بولساڭلار، بىز سىلەرنىڭ تېخنىكا ئاساسىڭلاردا شۇ ئوي خىياللارنى ۋۇجۇدقا چىقىرىشتا بىز تېخنىك قابىللارنى يېتىشتۈرۈپ مۇشۇ ئىككى ئۇسۇلدا ماڭساق. ئاندىن كېيىن كارتون ئارقىلىق ئىپادىلەپ بىلىم مەسىلىنى چۈشەندۈرۈش. بىرگە كەلگەن دەرس ئۆتۈش مېتودولوگىيىسى دەيمىز. ئاۋۋال ئېيتتۇق، ئوقۇتقۇچىلارنىڭ ئەمدى بۇنىڭدا ئوقۇتقۇچى سىنىپتا بىر دەرس ئۆتمىسىمۇ، ئوقۇغۇچىلار بىلەن تەڭ ئاڭلاپ بۇنى. ئانىڭدىن كېيىن بەزى بىر نۇقتىلىرىنى كېڭەيتىپ چۈشەندۈرۈپ بەرسە بولىدۇ. چۈنكى بۇنىڭدا بىز ئوتتۇرا ھېسابلار 1-2 سائەت ئۆتۈلىدىغان دەرسنى 15 مىنۇتلۇق كارتوندا چۈشەندۈرۈپ ئالالايدۇ تامامەن. شۇنىڭغا 1 سائەت كەچلىك چۈشەندۈرۈپ، 10 مىنۇتتا مىسال، ئەمەلىي مىسال بىلىمىنى ئانىڭ چۈشەندۈرۈپ، بۇنى ئەمەلىيلىشىپ كېڭەيتىپ سۆزلەشنى ئوقۇتقۇچىغا تاشلاپ بەرسەك، يەنە ئوقۇتقۇچىلارنىڭكى يۈكى يېنىكلەش بىلەن بىرگە، ئوقۇغۇچىلارنىڭكى قوبۇل قىلىشى ئىتتىكلەيدۇ دېگەن نېمە بار. شۇنىڭغا بىز شۇنى ئاساس قىلىپ، ئەمدى ھەمكارلاشقان ھەر بىر مەكتەپكە ئۆتكەن دېيىشكەندەك، ھەر بىر سىنىپقا بىردىن ئاشۇ توغرا كەلگەن يىللىقنىڭكى ماتېرىيالىنى ھەقسىز تەمىنلەشنى قارار قىلدۇق ئەمدى مەكتەپ بىلەنكى. ئەمدى قالغىنى ئەمدى ئەلالاشقان ئوقۇتقۇچىلار سەھىپە دەرسخانىسىدا بىرلەشمە ئوقۇتۇش ئەندىزىسىنى ياراتقىلى دېگەن گەپ ئەمدى ھېسابتا پۈتۈن مەكتەپلەر ئوخشاش بىر ئەندىزىدىن پايدىلىنىپ ماڭغاندىن كېيىن ئوقۇتقۇچىنىڭكى، بۇ ئوقۇتقۇچىنىڭ دەيدىغان جەڭگىچىلەرمۇ سەل ئازلىشى مۇمكىن دەپ قارايمىز ئەمدى. ئەمدى دەرسخانىنىڭ گەۋدىلەنگەن لايىھەسى كىنو ئەندىزىسى. كىنو ئەندىزىسى قانداق ئەندىزە دېگەندە، ماۋۇ سول تەرەپتىكىسى مانا ئەنئەنىۋى ئۇسلۇبتىكى دەرس ئۆتۈش ئۇسۇلىنى ساقلاپ كېلىۋاتقان بىر خىل دەرس ئۆتۈش ئۇسۇلىمىز ئەمدى. بۇنىڭدا ماۋۇ ئەمەسلىكى لۇشياڭ قىلىنغان ئۇسۇل دەپ قويىمىز، ھازىر دەرسخانىلاردا ھېلىقى ئۆزۈڭلارنى ئۆزۈڭلار سىڭدۈرۈپ قىلىسىلەر دېگەن بىلەنمۇ، ۋىكا دەپ ئۆتىدىغۇ دەرسخانىلارنى كومىتېت دەرس قىلىپ. قالغان بىلەنمۇ يەنە بۇنىڭكى ھېلىقى جەلپ قىلىش كۈچى تۆۋەن بولىدۇ، بۇنىڭكى ھېلىقى بالىلار زېرىكىشلىك ھېس قىلىدۇ. يەنە ئوقۇتقۇچىدىن تېخىمۇ، ئوقۇتقۇچىدا كېتىۋايدۇ تېخىمۇ دەرس. 然后呢，我们还要第三步还要求出这个抛物线与 y 轴的交点，与 y 轴的交点是令 x 等于0。x 等于0，那0 0那就是0负3，那应该是这样的，这个比较简单，y 等于负3。实际上啊，同学们想一想啊，实际上这个第二步啊和第三步啊可以合并，就是求啊，令 y 等于0，求什么呢？求抛物线与 x 轴的交点。 مانا ئەمدى شۇ سوئال ئۆتكەندىن كېيىن بۇنىڭمۇ تەسىر قىلىش كۈچى جۇدا يۇقىرى بولمايدۇ. بىز شۇ پسىخىك مەسلىھەتچىنىڭ بىرىنچىسىنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا بۇ ئۇسۇلنى سەل ئۆزگىچە ئىشلىتىپ قويدۇق. مەسىلەن، مانا قالتىس دەرسخانىنىڭكى مەسىلە قانداق دېگەن ۋاقتىدا، مانا قالتىس دەرسخانىنىڭكى دەرسخانا ئۇسلۇبى. 一段是上坡，一段是下坡，它的增减性是会变化的。像这个函数，它的增减性是怎么变的呢？其实啊，和 y 等于 ax 方是一样的，只要找到对称轴负2a分之 b，然后判断 a 的正负，大致画一道弧，增减性啊就一目了然了。你会发现，所有抛物线啊都会被对称轴分成两部分，恰好相反的两种趋势。a 大于0时，你随手画一个开口向上的弧，然后对半分，对称轴负2a分之 b。很明显，对称轴左侧，也就是 x 小于负2a分之 b 时，曲线下降，y 随 x 的增大而减小。而在对称轴右侧，也就是 x 大于负2a分之 b 时，曲线上升，y 随 x 的增大而增大。a 小于0时，你也随手画个开口向下的弧，同样对半分，对称轴负2a分之 b，左侧 x 小于负2a分之 b 时，曲线上升，y 随 x 的增大而增大。对称轴右侧 x 大于负2a分之 b 时，曲线下降，y 随 x 的增大而减小。因此啊，有关二次函数增减性的问题，只要把对称轴的位置搞清楚，然后确定 a 是正是负，草稿纸上啊顺手一道弧就搞定了，完全没有任何难点。比如 y 等于负二分之一 x 平方减3x 加二分之一，对称轴负2a分之 b，把 a 等于负二分之一，b 等于负3代入。对称轴就是 x 等于负3。然后来看 a，因为 a 是负数，开口向下，越过 x 等于负3画一道弧，看图说话，你就知道 x 小于负3时啊，曲线上升，y 随 x 的增大而增大。x 大于负3时，曲线下降，y 随 x 的增大而减小。与增减性直接相关的应用就是函数。 مۇشۇنىڭدا ئەمدى سۆزلەيدۇ. ياندىن بايانلار بۇنىڭغا ئاۋاز بېرىلگەن. ئەمدى بىز كەلگۈسىدە بۇ پىلاستىنكىنى چىقارغان ۋاقتىدىمۇ ئالدى بىلەن بۇنى ئۇيغۇرچە، يېزىقىمۇ ئۇيغۇرچە تەنەپ ماڭىمىز بۇنىڭ ئۈچۈن. ئاندىن كېيىن يەنە خەنزۇ تىلىغا ئۆرۈپ تۇرۇپ، يەنە ئاڭلىيالايدىغان ھالەتكە كېلىمىز. بۇنداق بولغان ۋاقتىدا قوش تىل ئىلمىگە بىرلا ۋاقىتتا ئېرىشكىلى بولىدۇ. شۇنىڭغا ئۇيغۇر تىلى، خەنزۇ تىلىنى بىز بۇنىڭغا قوش تىل قىلىپ ئىشلىتىمىز. مانا ئەمدى ئىككىسىنى سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ئەنئەنىۋى ئۇسلۇبتا لايىھە سىزىمى يوق. مانا بولسا ھەر بىر سۈرەتكە لايىھە سىزىمى ئارقىلىق ئىپادىلەيمىز كارتونلاردىكى سۈرەت. قالغىنىدا ئۇندىن كېيىن ئۇ دەرسخانىدا ئوقۇتقۇچى ئىلھامغا ئاساسەن سۆزلەيدۇ. مانىڭدا سانائەت ئۆلچىمىنى ئىشلىتىمىز بۇنىڭغا. ئۆلچەم، بىر ئۆلچەم شۇ ئانىدەك بولۇپ چىقىشقىچە شۇ ئۆلچەمنى يەنە بىر قۇرۇق كۆزدىن كۆچۈرۈپ ئۆلچەم بېكىتىۋېتىمىز. بۇ خەلقئارالىق ئۆلچەم بويىچە مېڭىۋېرىدىغان گەپ. مۇنداقچە ئېيتقاندا، سانائەت ئۆلچىمىنى بىز مائارىپقىمۇ بۇ ئۆلچەمنى ئىشلەتمەكچى. ئەمدى قالغاندا ئەمدى ماۋۇ ئوقۇتقۇچىلارنىڭكىدە ئەمدى بىرەرسى بىرلىككە كەلگەن داڭلىق ئۇسلۇب يوق. بىر ئوقۇتقۇچى مېنىڭكى ئۆتۈش ئۇسۇلۇم بويىچە دەيدۇ، يەنە بىر ئوقۇتقۇچى ئۆزىنىڭكىنى، ھەرگىز ئوقۇتقۇچىلار بىر-بىرسىنىڭكىدە ھازىرغىچە بۇ دەپلاش تۈگىمەيۋاتقان دەپلاشنىڭ بىرسى. مانىڭدا بولسا ئەمدى قالتىس دەرسخانا مەسلىھەتى شۇ بولدى، ئاشۇ بىر تال دەرس بۇ. ئۇنى بىر ئوقۇتقۇچى مېنىڭمۇ دېمەيدۇ، چۈنكى ئۇ بىر پەن. پەن قاتارىدا ئوتتۇرىغا چىقىدۇ، ئۇ مەلۇم بىر شەخس قاتارىدا بولمايدۇ، پەقەت بىر قالتىس دەرسخانا پىلانىدىكى بىر توپ ئوقۇتقۇچىلارنىڭ ھاسىلات مەھسۇلاتىغا ئايلىنىدىغان. ئەمدى بۇنىڭدا بىز ئەمدى دەرسخانا ياردەمگە مۇشۇ فىلىم ئىشلەش جەريانىنى، ئەمدى بۇ فىلىم ئىشلەش جەريانىدا ئەمدى ھەممەيلەن بىر مۇشۇ فىلىم گۇرۇپپىسىغا ئەزا بولدۇق دەپ قارىساق بولىدۇ ئۆزىمىزگە. ئەمدى بۇ يەردىكى بىرىنچى ھالقا مۇشۇ سېنارىيە ئىجادىيەت ھالقىسى دەيمىز. ئەمدى ماۋۇ ئۇيغۇرچە تەرجىمە قىلغاننىڭ ئۆزىمۇ ئىككىنچى قېتىملىق ئىجادىيەتكە كىرىدۇ. جىقلار بىر تەرجىمىنى ئىجادىيەت دەپ چۈشەنمەيدۇ، لېكىن بىزنىڭ ما كەسىپتە تەرجىمە قىلىشنىڭ ئۆزى ئىككىنچى قېتىملىق ئىجادىيەت، ئارىسى ماڭزۇ دەپ قويىدۇ. شۇنىڭغا بۇنى ئۇيغۇرچىغا ئۆرۈگەن ۋاقتىمىزدا بەزى بىر ئاتالغۇلارنى ئىپادىلەشتە تۈپتۈز تەرجىمە قىلىنغان ۋاقتىدا كۈچىيەلمەيدۇ. چوقۇم بۇنى بىز لوگىكىلاشتۇرۇشىمىز، باشقىلارغا ئۆزىمىزنىڭ تىلىغا مۇۋاپىقلاشتۇرۇشىمىز، ھالقىغا كىرىشىمىز كېرەك. ئاندىن كېيىن مېنىڭ ئەڭ يەنە تەلەپ قىلىدىغان نەرسە، تەرجىمە قىلىپ بەرگەندىن سىرت، يەنە بۇنى ئىككىنچى قېتىملىق ئىجادىيەتتىن ئۆتۈپ، ئۆزىمىزنىڭكى مەدەنىيەت ئەندىزىسىگە ماسلاشتۇرۇلغان ھالەتتىكى يەنە بىر قېتىملىق سېنارىيەنى تەييار قىلىش. بۇنداق بولغاندا بىز يەنە بۇنىڭ بىر قېتىملىق ئىشلەپچىقىرىش قوشۇنىنى، ما تەرجىمە قىلىش قوشۇنىنى بىر بارلىققا كەلتۈرۈش بىلەن بىرگە، بۇنىڭ ئىشلەپچىقىرىش قوشۇنىنى خاڭجۇدا تەربىيەلەپ، تېز سۈرئەتتە ئۆگەتىپ، دېمەك، يەنە ئىككىنچى قېتىم ئۇيغۇر تىلىدا يەنە ئۆزىمىز ئىشلەپ، ئۇنى خەنزۇ تىلىغا، خەنزۇ تىلىغا تەرجىمە قىلىپ، مانداق تەپسىلىي. ئاۋايلىق بۇ بىردىنبىر 1.0 بەنبەن سورىسا، بىز 2.0 بەنبەنسىنى بەلكى بىز ئىشلىشىمىز مۇمكىن، ياكى بولمىسا 3.0 بىز ئىشلىشىمىز مۇمكىن. مانا يەتتە قىلىشىمىز كېرەك دېمەكچى ما ئىشتا. چۈنكى بۇ قېتىملىق ئىشلار تەرجىمە قىلىش پەقەت بۇ ئىشنىڭ باشلىنىشى. ئاندىن كەينىدىن ئەمدى ماۋۇ ئىشتا ئاۋاز بېرىش ھالقىسى بار. مەسىلىدە بىز ئەمدى ئاۋازنى ئەڭ يېقىشلىق ئاشۇ بالىلارنىڭكى قۇلىقىغا ياقىدىغان ئاۋازلارنى مۇشۇ ئىشلاردا ئەمدى شۇ ئاۋاز بەرگەندىمۇ بالىلارنى زېرىكتۈرمەيدىغان ئەڭ غەيرىي، ئەڭ نوچى ئاۋازلارنى قىلىپ مۇشۇ ئاۋاز بېرىش ئىشلىرىنى قىلىمىز. قالغان ئەمدى مونتاژلىق ئالاھىدە بىلىم تېخنىكىسى ئەمدى بىزنىڭ شىركەتنىڭكى بۇمۇ بىر يادرولۇق كۈچىمىز بۇ. بىز بۇ ئىشنى قىلىش ئۈچۈن مۇشۇ ياققا قايتىپ كېلىپ، ئەمدى مۇشۇ ئاكسىيە خىزمىتىنى مۇشۇ بازىدا پۈتتۈرىمىز دەپ پىلان قىلىۋاتىمىز. ئەمدى كېيىنكى يىغىلىش، سۆھبەت، فىلىم كۆرۈش، تەكشۈرۈش ئىشلىرىمىزنى يەنە مۇشۇ ياقتا داۋاملىق ئېلىپ بارساق بولىدۇ. ئەمدى قالغاندا ئەمدى ئاخىرىدا شۇ مۇھىم ھالقا ھەم بۇ ئىشنىڭكى يۈرۈشتىكى ئەڭ ھېلىقى تۈرتكىلىك رول ئوينايدىغان ھالقا مۇشۇ ئانىدەك DVD ھالقىغا كىرىمىز. تور ھالقىسىنىمۇ ئەمدى بار-بار مۇشۇ ئۇيغۇرچە تەرجىمە قىلىش تور ھالقىسىنى تۇتىمىز. شۇڭا بۇ DVD ھالقىسىغا ئۆتۈشتە شۇڭا زىيادە ئادەم باشلىق ئەمدى بۇنى مەجبۇرلىمايمىز بىز سېتىشقا. نېمىشقا دېسە ئىقتىسادىي ئاساسى ھەم بۇنىڭ بازار باھاسى ئۇنچە ئۇنچىلا قىممەت ئەمەس. بىز ھەر بىر تۈرنىڭكىنى ئەمدى بىر پىلاستىك چىقىرىپ ئالدىدا 18 يۈەندىن بازارغا پارچە سېتىش باھاسىنى قىلماقچى. ئائىلە ئوقۇتقۇچىسى تەرجىمە قىلىپ تەكلىپ قىلغاننىڭ ئورنىغا ھەم مۇشۇنى ئاشۇ بالىلىرىغا قوشۇمچە ماتېرىيال قاتارىدا قىلسىمۇ بولۇۋېرىدۇ دېمەكچى. ماۋۇ شىركەتنىڭكى ئەمدى مۇشۇ ئوقۇتقۇچىلار قوشۇنى، بىر خاڭجۇنىڭكى ئەمدى بۇدا ماڭا ئەڭ تەسىر قىلغان يېرى نېمە بولدى دېگەن ۋاقتىدا، مەسىلەن، بىز مۇشۇ چوجى قاتار مۇشۇ قالتىس دەرسخانىنىڭ باش شىركىتىگە باردۇق، ئۇ يەردە 100تىن ئارتۇق بالىلار ئىشلەيدىكەن. ئاشۇ ئۇلارنىڭ شىركەتلىرىدىن ئىشلەيدىغان بالىلار ئاساسىي جەھەتتىن 30دىن تۆۋەن بالىلار ئىشلەۋاتىپتۇ ھازىر شىركەتلەردە، غوللۇق ئەزا بولۇپ. ئاندىن كېيىن ئالىبابا شىركىتىنىڭكى مايىمنىڭكى ئۇ ياقتىن ئېكسكۇرسىيە قىلىپ بارغان ۋاقتىدا قارىساق، ئۇلارنىڭمۇ بالىلىرى پۈتۈنلەي 30دىن تۆۋەن بالىلار. دېمەك، ھازىر بۇ ياشلاردا ئىستىقبال بار دېگەن گەپ. ھەممىسى ياش بالىلار 30دىن تۆۋەن. دېمەك، ھازىرقى بالىلارنىڭكى ئىقتىدارى يۇقىرى ئىكەن. قارىغان كارتا ئارقىلىق بىلىم مەسىلىنى چۈشەندۈرۈش. ماۋۇ بولسا ئەنئەنىۋى ئۇسۇلدىكى ئاباي مەن دېگەندەك، يەنى قارىسا داسكىنى سىزىپ قوشۇۋېتىمىز-دە، بىر جاي داسكىنى يەتمەي قالىدۇ بىر نەرسىنى چۈشەندۈرۈش ئۈچۈن. ئەمدى مانا بولسا، مەسىلەن، ماۋۇ ئىككى نامەلۇملۇق بىرىنچى دەرىجىلىك تەڭلىمە يېشىش دەرسىنى كۆرۈپ باقساڭلارلا. 如果你要消掉y，怎么处理呢？将一式的每一项都乘以2，得8x加2y等于74，恒等变形，没问题。这样便可使方程组中的y的系数相同。将变形得到的这个方程啊，标为3式，然后在3式和2式间消元。这里注意，还是不能把3式和1式放在一起算，因为它们是同一个方程。然后把3式和2式这两个方程左边减左边，右边减右边，这样啊，未知数y就消失了，实现了加减消元的目的。三式减二式得3x等于21，解得x等于7。再把x等于7带回原方程中，一式、二式都可以，哪个方便选哪个。这里啊，将x等于7带入1号方程中，得28加y等于37，y等于9。所以方程组的解为x等于7且y等于9。加减法的招式啊，很灵活。比如，你也可以将一式的两边每一项同时乘以-2，这时产生了一个-2y，然后跟二式相加，y也能被消掉。你也可以把二式的每一项除以2。 ئەمدى قارىغاندا بىرگە كەلگەن ئوقۇتۇشتا بىلىم قۇرۇلمىسىنى مۇۋاپىق ئورۇنلاشتۇرۇش، تولۇق چۈشەندۈرۈش، بىلىم قۇرۇلمىسىنى يىغىنچاقلاپ ئەسلەشكە كەلگەن ۋاقىتتا ئوقۇتقۇچىغا تېلېفون ئۇرۇپ ھاۋا قىلمىسىمۇ ياكى بولمىسا ئوقۇتقۇچىنىڭ بېشىنى ئاغرىتمىسىمۇ، ئۆزى يەنە ئاشۇنى قايتىلاپ كۆرۈپ، چۈشىنىپ، ئادەتتە ئەمدى بىرگە كەلگەن ۋاقىت مەسىلەن، ئاشۇنداق يىغىنچاقلاپ ئەسلەشنىڭ پايدىسى بار. مېنىڭكى ئەمدى ھەر بىر پاراگراف دەرستە 3تىن 4كىچە بىلىم نۇقتىسى بار. ئەمدى بىر قېتىملىق ئاشۇ نېمىسىنى ھەل قىلىپ قوپتۇ. كەينىدىن ئاندىن كېيىن مىكرو دەرس شەكلىدە ۋاقىتنى ئادەتتە 15 مىنۇت ئەتراپىدا بىر شۇ نەرسىنى چۈشەندۈرۈش ئۈچۈن پەقەت 15 مىنۇت، 10 مىنۇت ۋاقىت ئىشلەتكەن. قالغىنىنى ئاندىن كېيىن دەرسنى دەرسخانا ئىپادە باغلىشىپ كۈچلۈك، چۈنكى بىر دەرس بىلەن يەنە بىر دەرسنى ئاشۇنداق زەنجىرلەپ ماڭغان بولىدۇ. قالغىنى بىر دەرس ئۆتكەن ۋاقىتتا، مەسىلەن، فىلىم قويۇپلا، دەرسخانىدا مەشىق قوزغىتىپ، قايتا تەكرار قىلدۇرۇپ، فىلىم قويۇپ، قالغان تەكرار مەشىق ھالقىسىنى قىلىپ بەرسە، كېيىن ئەمدى بۇنىڭ ئويۇن ھالقىسىنى بىز ھەر نېمە قىلىشقا نېمە قىلىۋاتىمىز. دەرسخانىدا باشلاپ ئۆگىنىشىمىزنىڭكى، بالىلىرىمىزنىڭ ئۆگىنىشى بىلەن ئۆزىمىزنىڭ ئۆگىنىشى ئۆزگەرتسۇن دېگەن مەزمۇندا ئەمدى قىلدۇق. قالغىنىدا ئەمدى كۆپچىلىككە رەھمەت. ئەمدى بىزنىڭ شىركەتتە ئەمدى مۇشۇ ئىشلارغا ئازراق بولسۇن تىرىشىپ قىلىۋاتىمىز. سىلەرنىڭ ھەۋىدە بىرلىكتە مۇشۇ ئىشنى ۋۇجۇدقا چىقىرىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ئەمدى مەن ھازىر گېپىمنى تۈگىتىپ، ئاخىرىدا بىر زىدا خانىم ئۆزىڭىز ئەمدى بىرگەن بىر دەپ بەرسىڭىز. 我是华东师大的，是心理学，心理学和教育学是，我也是博士。还有我们的这个王校长和这个宋总是吧？对。刚好听到你们那些讲解以后，我觉得我们参与这件事情是非常有意义的。首先感谢你们对我们新疆的教育和我们双语教育做出这么大的帮助吧。如果我们真正的能做到这个翻译的程度的话，我觉得确实我们现在我们的双语学生的数学成绩确实特别低。其实我们少数民族学生智商并不低。你也知道，我们教育人类学就说过，我们的这个教育的文化差异呢，就影响我们的一些学习成绩。我也是做的是，我博士毕业论文做的是自我文化差异。过程当中我们发现，确实文化差异对我们的很多东西有很大的影响。比如我跟你讲一个很小的一个例子吧，比如我们的这个距离的感觉，不同的民族是不一样的。比如我们哈族，他生活的是比较宽广的地方嘛，所以他们觉得长这个距离是非常长的。我们在电脑里面做过那个日本的一个是文化距离感的一个实验嘛，有一个长的一个横线，中间有一个苹果，让哈族学生、维吾尔族学生、汉族学生，他自己感觉到长的地方就放一下这个苹果。结果发现啊，我们汉族学生，因为他可能生活的环境的问题吧，他内地不是你知道，就是1平米是十几个人，他长的距离呢就这么一点，就放到这儿了。维吾尔族学生呢，我们是牧民和农民的文化都包括在内嘛，是中等的放到这儿了。然后哈族学生又觉得这个线都不够，长度的知觉是很长的，因为我们有一个笑话，就是我们问哈族，这个地方是到什么地方的距离怎么样？很远的地方，他们就说，哎，很短，你一走就过去了。所以他们的是这个距离感是不一样的。这个我们数学里面的很多东西是就有文化的。我们学校有一个哈族教授，他研究他们的站房的公式，他基金他账房1个小时，杭州人就很快就建完了那个账房。他用数学的公式，现在都还没研究结果。所以这个数学的文化差异是非常重要的。所以我们如果是把这个超级课堂，我们刚我们的艾山老师讲的特别好，我们不能直接翻译，这也是我们的一个产品。我们直接把这个东西就按语句那样翻译的话，我觉得这个成果也不是达不到我们这个目的。所以我们每个在座的数学老师都是基本上我们是从初中开始，都一边呢做研究，一边呢我们翻译的过程当中把我们的一些文化的内容也囊括在里面。我觉得这个成果肯定也有经济效果，也有社会效果，也感谢你们啊。سىلەر بىلەن تېگىشەيلى. مەن بۈگۈن بەكرەك چۈشەندىم. مەن مۇشۇ ھەسەنجاننى چۈشىنەتتىم. بىرىنچى بىزنىڭ پسىخولوگىيە پېنىمىزنى ناھايىتى كەڭ دائىرىدە تارقىتىپ، پسىخولوگىيە پەنگە بەك ھەسسە قوشقان. شۇڭلاشقا ئەمدى بۇ ئىشنى پۇختا ياخشى قىلىدۇ دەپ ئىش قىلىش ئۇسلۇبىنى بەك ياخشى كۆرىمەن. مۇشۇ ئېلىمىزنى قوللاپ، ھۆرمەتلەپ بۈگۈن كەلدىم. مەن بۈگۈن بۇ پائالىيەتنى تېخىمۇ چوڭقۇر چۈشىنىپتىمەن. ئەمدى بۇ يەردە ئاساسىي جەھەتتە مەن تونۇيدىغانلار ماتېماتىكا ئوقۇتقۇچىلىرىغۇ. ئەمدى مەنمۇ، سىزمۇ ماتېماتىكىنى ياخشى كۆرىدىكەنسىز، سىزمۇ ماتېماتىكىنى ياخشى كۆرۈپ فاڭچى قىلمىغان. مەن ماتېماتىكا ئىمتىھانىدا شۇ ۋاقتىدا 88-يىلى ئالىي مەكتەپ ئىمتىھان بېرىپتىمەن. 90 نەچچە نومۇرنى ئالغان ۋاقىت ھەقلا ئۆتەلمەيدىغان ۋاقىتتا مەن ماتېماتىكا ئىشلەش مەن ئۈچۈن بىر خىل ھېلىقى شۇنداق قىيىن ماتېماتىكا ھېسابلارنى پىشۇرۇۋېتىش بەك خۇشاللىق دەپ ئويلايتتىمچۇ. شۇنىڭغا ماتېماتىكا توغرىسىدىكى بىر يېڭىلىق دېگەنكى بەك ياخشى بوپتۇ دېدىم. ئەمدى بۇ يېڭىلىقنى، ھەقىقىي يېڭىلىقمۇ ما بىزنىڭ ئوتتۇرا مەكتەپتە ئۆتۈۋاتقان، دەرس ئۆتۈۋاتقان جۇەنجيالار بىر كۆرۈپ قىلىپ باقساڭلار ئاۋۋال. コクーンは繭のこと。繭を作るのは蚕。つまり、蚕とは首にすること。 バブ。俺、あったかい飲み物取ってくる。 付き合います。私も。刘翔的起跑非常的顺，他目前排在第一位。旁边的是克拉梅尔、奥里加斯，刘翔处于领先的位置。刘翔，刘翔赢了，刘翔赢了。 سىز مەكتەپتە مۇشۇنداق دەيدىغان ئىش ئىكەنسىلەر، سىلەرنىڭ ئىشلەتكىنىڭلار مۇشۇنىڭغا ئوخشامدۇ؟ بۇنىڭ باشقىلىق ئىكەن بۇ. ئىككىسىنى. مەن ئانىمۇ كۆرگەنتىم، بۇنىڭ كىنو شەكىللەنگەن نەرسىسى. ھە. باشقىلىق ئىكەن. ئىلغارمىكەن، ئىلغار ئەمەسمىكەن؟ تەرجىمە قىلساق بولامدىكەن؟ بولىدىكەن. ئەمدى بۇنى مۇشۇ مەكتەپ دەرس ئۆتۈۋاتقان مالىملار بىر ئۆزۈڭلار تەھلىل قىلىپ، ھەتتا ماتېماتىكا پەنىگە قىزىقىش بەك مۇھىم. قىزىقىپ كىرىپ كەتسە، ئۇنىڭ ئىچىگە ئەھمىيىتى بەك چوڭ بولىدۇ. ھازىر ئەمدى تىل مەسىلىسى بولۇپمۇ ئۈرۈمچىنى ئويلاشساق، ئۈرۈمچىلەرنىڭ ما شىمال تەرەپنىڭ ئوقۇغۇچىلىرى ئاساسلىق جەھەتتىن ھازىر قوش تىلغا كىرىپ كەتتى ئەمدى. ئۇلار مانا ئاڭلاپ چۈشىنەلەيدۇ، توردىمۇ ئۆزىنى قىلدى. ئەڭ مۇھىمى، بايا دېگەندەك ھەقىقەتەن جەنۇبنىڭ تۆۋەن يېزىلاردا تورمۇ ياخشى ئەمەس، بىرىنچىسى. ئىككىنچىسى، ئۇلارنىڭكى قوش تىل ئوقۇتقۇچىلارنىڭ سەۋىيەسى ھەقىقەتەن ناھايىتى پەرقى چوڭ. بۇنىڭدا تەرجىمە قىلىپ شۇ يەرنىڭ بازارلىرىنى ئېچىپ، بىرسى ئىقتىسادىي قىممەت بولسا، يەنە بىرسى مۇشۇ كۇلتۇر ئىجتىمائىي قىممىتى ھەقىقەتەن ئەھمىيىتى باركەن. مەن ئەمدى شەخسەن ئۆزۈم قوللايمەن بۇ خىزمەتنى. ھەم قالغانلار ھەممىمىز يەنە داۋاملىق چوڭقۇر چۈشەنگەندىن كېيىن ئۆزىمىزنىڭ قاتنىشىش ئەھۋالىغا ئاساسەن قالغان مەسىلىلەرنى يەنە داۋاملاشتۇرايلى. ھەممىڭلارغا رەھمەت. مېنىڭ ئەكېلىشىمدىكى ئاساسىي سەۋەب نېمە دېسە، ئەمدى بۇ دەرسنىڭكى، ئەمدى قالتىس دەرسخانا پىلانىنىڭكى، ئەمدى مۇشۇ باشلىنىش كىچىكتىكى بىر سۆھبەت يىغىنى بولدى بۇ. بىز بۇ مائارىپ سېپىدىكىلەرگە بىر ئۆزىنىڭكى قوشۇمچە قىممىتىنى يارىتىدىغان نەرسىدىن بىر تېپىپ بېرىشنى ئىزچىل ئويلاپ، ئارىلىقتا پسىخىك مەسلىھەتچى، مەخپىيەتلىك دېگەندەكلەر، شىركەتنىڭ كۈچى، مەسىلەن، ئاشۇلارنى شۇ ئالىي مەكتەپتىكى شىركەت دەرسى بېرىدىغانلارغا بىر ساق قىلدى. بەزى نەرسىلەرنى ئەمدى ھېلىقى ئىدىيەدە قوبۇل قىلالمايتتى. شۇڭا ئالدى بىلەن بىز ئەمدى ما نەرسىنىڭ ئەھمىيىتىنى، ئىجتىمائىي ئۈنۈمىنى چۈشەندۈرۈپ، ئاندىن كېيىن ئوقۇتقۇچىلارغا ئۆزئارا بىزنىڭ ئەمدى شىركەتتە ئاخىرقى پىلانىمىزدا يەنە بىزنىڭكى ماۋۇ قالتىس دەرسخانىدىن ئەگەشتۈرۈپ، بۇنىڭ بىر تۈركۈم ئەگەشمە مەھسۇلاتلىرىنى شەكىللەندۈرمەكچى. بۇنىڭ ئەگەشمە مەھسۇلاتلىرىنىڭ ئىچىدە قالتىس ئوقۇتۇش پىلانى بار. قالتىس ئوقۇتۇش پىلانى ئەمدى بىر مەكتەپتە ۋاقتى سائەت كەلگەندە تېخى بۇنى زېيدە خانىم، 我就说未来的是那个超级老师、超级学生那些奖项的一些事跟说明一下。 كېيىن ئاشۇ مەسىلەن، ئاشۇنداق مەكتەپ سىنىپتىكى دەرس ئۆتۈش يۇقىرى بولغان، ئەمدى ئۇ ستاتىستىكىغا مۇناسىۋەتلىك ئىشلار، ئۇنىڭغىمۇ ئاخىرىدا زېيدە خانىم سىز يەنە يېرىم تەمىنلەپ، ئاشۇ نېمىلەرنى تەمىنلەپ بەرسە، بىز ئاشۇنداق قالتىس ئوقۇتقۇچى مۇكاپاتىنى ھەر مەۋسۇمدە بىر قىلغاندىن كېيىن، ئوقۇتقۇچىدىن تارتىپ، ئاشۇ ئوقۇغۇچىلارنىڭكى ھەر بىر پەندە، ئادىلە پەنلەردە چۈشۈۋاتقان، ھەر بىر پەندە يۇقىرى ئالغان، بىز ئومۇمىي پەندە يۇقىرى ئالغان ئەمەس، ھەر بىر پەندە يۇقىرى ئالغاننى شۇ بىر قېتىمدا مۇكاپاتلاش. مۇنداق پىلان بىلەن ماڭماقچى، قالتىس ئوقۇتقۇچى، قالتىس ئوقۇغۇچى، قالتىس مەكتەپ دېگەن تۈرلەر بىلەن مۇشۇنداق بىر تۈركۈم مۇھىم، ئەمدى بۇنى ئاممىۋى پائالىيەت ئورنى دەيمىز، ھەم شۇنداق ئىقتىسادىي قىممەت يارىتىپ تۇرۇش بىلەن بىرگە ئاممىۋى پائالىيەتلەرنى كۈچەيتىمىز. كېيىن ئەمدى ھەر خىل مۇسابىقىلەرنى ئۇيۇشتۇرۇپ بېرىمىز، ھەر بىر پەنلەردە ئاشۇنداق ئىشلارنى مەكتەپلەردە مۇشۇ ئىمكان بولسا سىلەرگە، بىز ئەمدى ھېسابتا ئىستېمالچىمىزنىڭكى يۈكىنى يېنىكلىتىش بىلەن بىرگە ئۇنىڭ قىممىتىنى ئاشۇرۇپ بەرمەكچى. ئاشۇ ئىستېمالچىمىزنىڭكى دەردىنى يېتىپ، 10 كوي خەجلەيدىغان يەرگە زامان بار 5 كوي خەجلىتىپ، ئاشۇنداق قىلىش ئۇسۇللار بىلەن ئەمدى ماڭماقچى. ئەمدى كېيىن بۇنىڭكى تور نۇسخىسىنى دايىتسەك تېخىمۇ تېزلەيدۇ. ئەمدى ھازىرقى دۆلەتنىڭ يىپەك يولى، يىپەك يولى ئىستراتېگىيەسىدىكى سىياسەتكە توغرا كەلتۈرۈش بىلەن بىرگە بىز ئەمدى بۇ بىر سودا يولىنى، ئۇيغۇرلارنىڭ سودا يولىنى مائارىپتىن باشلاپ كىرىپ، قالغان سودا يولىنى مۇشۇنىڭغا ئەگەشتۈرۈپ ئاچماقچى. مائارىپ ئېچىلمىسا، سودىمۇ تەرەققىي قىلمايدىكەن، ھەمكارلىقمۇ كۆڭۈل بولمايدىكەن. بۇنى مەن شەخسەن مەن بەك ھېس قىلىۋاتىمەن، چۈنكى مۇشۇ 16 يىل قىلىش جەريانىدا بىرەر قېتىم بىر كۆڭۈللۈك ھەمكارلىشىپ يۈرەلمىدىم كۆپ نەرسىدىن. لېكىن مەن ئىشتىن ۋاز كېچىپ باقمىدىم. ئەمما ھېلىقى بۇ ئادەم ئەمەلىيەتتە بىر پۇل تېپىشنىڭكى يا پۇلنىڭ جىق بولۇشى ئىسمى ماشىنا ھەيدىشى بىلەن ئادەم ئۆزىنى ئۇنداق ئىپادىلىمەيدۇ. بۇ ئادەمنىڭ ئەتراپىدىكى بىزنىڭ ھەمكارلاشقان، بىر-بىرسىمىز بىلەن مەنپەئەتىمىز باغلانغان توپنىڭ كېڭىيىشى بىلەن، مانا ھازىر مۇشۇلارنى كۆردۈڭلار. بىلىڭلار، مۇشۇ بىر جۇاڭيۈەننى بىكارغا بىر گۇرۇھ 40 مىليون مەبلەغ سېلىپ قىلىپ بېرىۋاتىدۇ مىشەنى. بۇ ئەمدى بىكار قىلىپ بەرگەن يەر ئەمەس، مىشەن چىققان بالىلار 8-10 يىلدىن كېيىن جەمئىيەتكە قوشسا، ئاشۇ شىركەتنىڭ غوللۇق ئەزالىرى بولۇپ ئىشلەيدىغان گەپ. ھېسابتا ئۇلار بىر شىركەتنىڭ كەلگۈسىدىكى ئەزالىرىنى، ئۇ ئادەم ئۆلىدىغان تۇرسا، قېرىيدۇ، ئۆزىنىڭ چوقۇم بىر جەبرەنى دەيمىز، ھەم ئۆزىنى ئىزباسارنى تەربىيەلەش ئىمكانىيىتى بولىدۇ. مۇشۇنداق ئىشلارنى قىلىپ بېرىۋاتقان ئەھۋالىدا، بىزنىڭ بەزى بىر ئۇيغۇرچىلىقتا تېخى ئۆزىنى كۆز قىلىش، ئۆزى بىلەن ماختىنىش ھالىتى بولغاندىن كېيىن، بىز ئەمەلىي ئىش قىلدۇق يۈرەيلى. مېنىڭ بۇ، ئۇ ئىشلارغا مۇشۇنداق ئىشلارغا بايىقىدىن قىلغۇم بار. بايىقىدىن قىلغۇم بار. مانا كەلگەندە مەن مائارىپچىلىكلەر ئالىشىمدا ئىككى مەقسەت بار. بىرسى بازار يولىنى كېڭەيتىش، پايدىسىز پۇلدا بۇ ئۆزئارا مەنپەئەتىمىز بىر يەرگە كېلىدىغان ئەھۋال. ئىككىنچىسى نېمە دېگەن توغرىلىققا كاپالەت قىلايتتى. مەسئۇلىيەتنى بىر ئورتاق زىممىمىزگە ئالساق دېگەن ئۈمىدتە قىلدىم. قالغان ئەمدى مۇشۇ پائالىيىتىمىزنى ھازىر ۋاقتىنچە ئاياغلاشتۇرۇپ، ئاياغدا ئۆزىمىزنىڭكى، رەزىيە خانىمنىڭكى ئاقىللار ئامبىرىغا بېرىپ، بۇ ياقنى ئېكسكۇرسىيە قىلغاچ، ئاشۇ ياقتا بىر ئارام ئېلىپ، ئۆزئارا ئېچىلىپ پاراڭلاشساق.